دعا برائے وارث حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا مولتی یا سیدۃ اغیثینی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے۔ مجمع کافی سارے، سارے صاحبان مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جیویں سیداد بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے صلوات پڑھو۔ ماشاءاللہ۔ لا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ العلیم الحکیم المتین النعیم۔ بلند صلوات۔ الصلاۃ والسلام علی الرسول الکریم بالقاسم محمد صلوات۔ وعلی آلہ النجباء الذین ہم خمسۃ تحت الکساء صلوات۔ اما بعد فقد بسم اللہ الرحمن الرحیم۔ قال نبینا اعظم خطابہ مطلقا انا وعلی من نور واحد۔ امیر کائنات دی عظمت تے صلوات۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ چ قبول تے منظور فرماوے۔ میرے چاچا جی دا پرخلوص تمام خرچ اخراجات ذاکرین دا پڑھیا، عزاداراں دا ٹرایا، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ چ قبول تے منظور فرماوے۔ خصوصاً بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳئن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما۔ آمین وطن والے ضرور آکھی کرو۔ چند بندہ بابا جی آمین آکھیے، چاچا جی چند بندہ سر ہلا چھوڑے، چند عزادار سیدزادہ پریشان ہو ڳئے۔ اس علاقے والے او حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے، جݙاں کوئی ساݙے منݨ والا عزادار اس مقام تے تشریف گھن آوے، جس جگہ تے میرے دادے حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار اچ ہونداں کہ علی ولی اللہ پڑھݨ والا کجھ منگے تے میں 12واں عطا کراں۔ آمین ضرور آکھی کرو۔ اڄ کسے واسطے آکھسو تاں کوئی تہاݙے واسطے وی آکھسی۔ خصوصاً جتنے عزادار بے روزگار ہن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں کوں وسیع روزگار عطا فرما۔ قرضے داراں دے قرضے دور فرما۔ بے اولاداں کوں حیاتی والے وارث عطا فرما۔ بیماراں کوں صحت کاملہ عطا فرما۔ جتنے عزادار مجلس پاک اچ حاضر ہن، کسے مجبوری دی وجہ توں حاضر نہیں ہو سڳے، مالک اللہ ایں ذکر دا واسطہ اتنے تک موت نہ ݙے جتنے تک 14 دا زوار نہ بݨاوے۔ ہر عزادار ماتمی دے دل دی ہک صدا ہے، ساݙے وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ اپݨی زبان پاک کوں حکم خدا دے بغیر حرکت نہ ݙیوݨ والا نبی، آمنہ دا لال، حسنین دا نانا، بتول دا بابا۔ میں اپݨی مجلس دا آغاز بھائی جان شروع کر ݙتے، میں کسے دے انتظار نہیں، فقط انتظار ہے تاں وارث حجت خدا دا ہے۔ چاچے جی دا حکم ہے، حاضری ضروری سمجھدم، کافی سفر کرݨے، میں ذاکر بݨ کے حاضر نہیں ہویا۔ بزرگو، میں انہاں دا ذاکر کیویں ہو سڳداں جنہاں دا خود خدا ذاکر ہے؟ ہک طالب علم دی حیثیت اچ میں تھوڑے وقت اچ مکمل مجلس پڑھݨا چاہنداں۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ میرے شیعہ سنی بھائیو، میں کہیں ذاکر مولوی دی ڳل شروع نہیں کیتی، جیڑھا اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ نے مدینے اللہ دے گھر اچ ٻہہ کے اپݨے بھرا علی دی شان دا قصیدہ پڑھے۔ چاچا جی، اڄ محمد دی زبانی پڑھیا ہویا قصیدہ بھائی جان اڄ تیرے مجمع اچ پڑھݨا چاہنداں۔ تھوڑا جیہا میرے نال مزاج ملیسو، توجہ ہے نا سارے صاحبان دی؟ میں چاچا جی آکھیا، اپݨی زبان پاک کوں حکم خدا دے بغیر حرکت نہ ݙیوݨ والا نبی، آمنہ دا لال، حسنین دا نانا، بتول دا بابا، کالی کملی والا محمد مصطفیٰ، 1,24,000 پیغمبر دا سلطان نبی۔ میرے شیعہ سنی بھائیو، مسجد نبوی صحابہ دا مجمع موجود، اللہ دی کلی رحمت منبر تے ٻہہ کے مسکرا کے ٻیٹھے، آہدے مدینے والے یاد رکھے، گنگے ٻولیسن توں تاں زبان رکھدے، تیرے دل اچ علی دی محبت ہے۔ نبی مسکرا کے پئے آہدن، باؤ طاہر شاہ جی، مدینے والے یاد رکھے، میں محمد اور میݙا بھرا علی، اساں ݙوہیں بھرا ہک نور اچوں ہیں۔ اے ہتھ سلامت رہن جیڑھے ذکر علی اچ بلند ہوندے پئے، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہوون۔ توجہ ہے نا بزرگو؟ میں محمد اور میݙا بھرا علی بھائی جان، اساں ݙوہیں بھرا ہک نور اچوں ہیں۔ ہݨ ویکھساں کتنے سر ہلیسن، کتنے عزادار زباناں ہلیسن، کتنے کچھی والے او سڄے کھٻے ویکھسن۔ بھائی جان، نبی پئے فرمیندن۔ دوسری ڳل میں محمد دی یاد رکھے مدینے والیو، اساں پہلے آسمان تے کٹھے رہے ہیں۔ یار ٻولا کر، جیڑھا بندہ ذکر علی اچ ٻولݨا عبادت سمجھیندے۔ میں تے ایویں پڑھساں چاچا جی، جیویں نمازی نماز پڑھدا ہے، جلدی کافی ہے لیکن کوشش کرینداں سمجھا کے پڑھاں۔ نبی پئے فرمیندن، یاد رکھے، اساں ݙوجھے آسمان تے کٹھے رہے ہیں۔ توں ٻول نہ ٻول اس علاقے والیا، نبی پئے فرمیندن، تریجھے آسمان تے بھائی جان کٹھے رہے ہیں۔ چوتھے آسمان تے بزرگو نبی پئے فرمیندن کٹھے رہے ہیں۔ پنجویں آسمان تے کٹھے رہے ہیں۔ پچھلے صاحبان، نبی پئے فرمیندن، چھیویں آسمان تے کٹھے رہے ہیں۔ ستویں آسمان تے سیدزادہ نبی پئے فرمیندن کٹھے رہے ہیں۔ عرش معلیٰ تے کٹھے رہے ہیں۔ قاب قوسین تے کٹھے رہے ہیں۔ نبی پئے فرمیندن، یاد رکھے مدینے والیو، تھوڑے عرصے کیتے اساں ݙوہیں بھرا ہک ݙوجھے کول جدا ہو ڳئے ہیں۔ ملاقات کیویں ہوئی ہے؟ میں آیا عبداللہ دے گھر، علی آئے اللہ دے گھر۔ اے معیار ہے تیری دھرتی دا، جیویں ہݨ ٻولے۔ اے معیار ہے کچھی دا۔ تہاݙیاں زندگیاں، سارے ٻولو۔ اے نہیں، ہکڑو بندہ پچھے رہ ڳئے، انہاں کوں نال ملا کے ݙوہیں ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ توجہ ہے نا سارے صاحبان؟ طبیعت گھبرا تے نہیں ڳئی نا؟ میں آیا عبداللہ دے گھر، علی آئے اللہ دے گھر۔ اساں ݙوہاں بھراواں دی چاچا جی آپس وچ پھر ملاقات ہو ڳئی ہے۔ نبی پئے فرمیندن، بابا جی تریجھی ڳل میں محمد دی یاد رکھے، ساݙا ٻولݨ ہک۔ میرے شیعہ سنی بھائیو، مجلس دی زینت عزادار لوگ بیٹھے ہوئے، پڑھے لکھے چہرے تشریف فرما ہن۔ نبی پئے فرمیندن، ساݙے ٹرݨ دا انداز ہک۔ کوئی ہور جگہ ہوندی تاں میں انج نہ پڑھاں، لیکن میری کچھی ہے، میں تیرے مزاجاں توں واقف ہاں۔ انہاں سطراں دی قدر میرا وطن نہ کریسی، کچھی نہ کریسی۔ بابا جی وت ملک اچ بھیجن کسے نہیں کرݨا۔ نبی پئے فرمیندن، یاد رکھے مدینے آلیو، میدان جنگ دے وچ دشمن تے وار کرݨ دا انداز ہک۔ اے ہاں سلامت رہن یار، اے معیار ہے کچھی دا جیڑھا اوکھے سطراں تے ٻولے۔ حق ادا کر ݙتی، تھکاوٹ وی دور ہو ڳئی۔ مالک تہاکوں وسدا رکھے۔ جیڑھیاں زباناں ذکر علی اچ ٻول رہے ہن، کسے دے اڳے محتاج نہ ہووے۔ میرے شیعہ سنی بھائیو، نبی پئے فرمیندن، میرے سامݨے نمازی عزادار ذاکر گر مجمع تشریف فرما۔ آؤ بسم اللہ بابا جی، صلوات پڑھو چا سارے صاحبان اچی آواز۔ بس انتظار ہے میرے باپ دی جگہ، بابا جی منبر تے تشریف فرما ہن، زیادہ دیر ہݨ انہاں کوں انتظار نہیں کراوݨا۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ آؤ بسم اللہ، اجازت ہے نا بابا؟ پڑھ گئے نا تھوڑا۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ توجہ ہے نا سارے صاحبان، ڳل بھل تاں نہیں ڳئے نا؟ نبی پئے فرمیندن، یاد رکھے مدینے آلیو، مدینے دیاں ڳلیاں اچ ٹرݨ دا انداز ہک۔ نبی پئے فرمیندن، مدینے آلیو یاد رکھے، مسجد نبوی دے وچ عبادت مصلیٰ تے کھڑݨ دا انداز ہک۔ ہݨ ویکھساں کتنے سر ہلیسن، کتنے سڄے کھٻے ویکھسن، کتنا کوں چپ تے ناز ہے۔ کچھی آلیا تیکوں چپ تے ناز ہے، میکوں بھیݨ بھراواں دی عطا تے ناز ہے۔ نبی پئے فرمیندن، مدینے آلے یاد رکھے، ساݙا قیام ہک، ساݙا رکوع ہک، ساݙا سجدہ ہک، ساݙا اٹھݨ ہک، ٻہݨ ہک، ساݙا سمݨ ہک۔ بابا جی، ہک کچھی ہے ذاکر گر مجمع، ہݨ منبر تے کھڑ کے، میں لاؤڈ سپیکر تے کھڑ کے اچے آواز نال شیعہ سنی دے مجمع دے وچ، بستی لوریاں دے وچ آکھاں تیکوں سطر دی سمجھ نہیں آئی، اے سراسر جھوٹ ہوسی۔ میݙے سمجھاوݨ اچ فرق آ ڳئے، عزاداراں دے سمجھݨ اچ فرق نہیں۔ آؤ بسم اللہ کراں۔ میرے شیعہ سنی بھائیو، نبی جو فرمائے ساݙا سمݨ ہک۔ چاچا جی، اے ہجرت دی رات نبی دے بستر تے کون ستا ہا؟ میݙے ݙیکھے بابا، میݙے ݙیکھے، میں ایݙے کھڑا پڑھدا۔ ہجرت دی رات بھائی جان نبی دے بستر تے کون ستا ہا؟ امیر کائنات ستے ہن نا بابا جی۔ جے رائی دے داݨے جتنا وی بھائی عاشق سمݨ اچ فرق ہوندا، اے مکہ آلے پاگل ہن جیڑھے ساری رات آہدے رہن، ہذا محمد، ہذا محمد، چپ محمد ستا پئے، ٻولے ٻولے جے پلہ زبان دا تاں کیتی ہے۔ اتنے تک بھائی جان میں اکثر آہدا چاچا جی، جتنے تک تیرا ہر عزادار زبان نہ ہلیسی، ساری رات بھائی جان آہدے رہن، ہذا محمد، ہذا محمد، چپ محمد ستا پئے، چپ محمد ستا پئے، چپ محمد ستا پئے۔ صاحب کتاب لکھدن وطن آلیا، صبح تھئی چادر ہٹی، توݨے کافر ہن، ہک ٻئے دا مونڈھا ہلا کے آہدن، سمجھ نہیں آندی، ستی نبوت ہے، اٹھی امامت ہے۔ ٻولا کر یار، ٻولا کر، جے کوئی اللہ زبان عطا کیتی۔ ستا نبی اٹھا، ستی نبوت اٹھی، زمانہ علی کوں پہچاݨ ونڄے ہا۔ تاں حسین دی 4 سالاں دی دھی معصومہ کلھی شام نہ سمے ہا۔ لکھ فضائل ہوون، کیونکہ بابے جی ہݨ آ ڳئے، بس زیادہ انتظار نہیں کروں۔ میں نوکر ہوں بابا، لکھ واری آکھاں۔ حکم جو کیتے، میں پڑھݨا کجھ ہور چاہنداں، لیکن بھائی جو آکھے ساکوں حسین دی اوں دھی دا مصائب سݨا، جیندی عمر تھوڑی ہئی، ݙکھ ڈھیر ہے۔ میں پتھراں چ نہیں، میں غیرت مند عزاداراں چ کھڑا پڑھداں۔ عزادارو، میں حسین دی اس دھی دا ناں چائے، جیڑھی کربلا توں لے کے شام تک ستی کوئی نہیں۔ اے پردے دے اندر میریاں ماواں تے بھیݨاں دے حصے دی سطر ہے، جتنے صاحب اولاد بیٹھے ہو، تیرا حق بݨدا آکھیاں، غلام عباس، 4 سال دے تاں ٻچے گھر اچ ہر کہیں توں پہلے سم ویندن۔ اے حسین دی مظلومہ زخمی دھی کربلا توں لے کے شام تک ستی کیوں نئیں؟ ہے نکل جاسی جیکوں رویس سمجھ اچ آ ڳئی۔ صاحب کتاب لکھدن، سجاد جتھاں سہی کڈھیا، چاچا جی معصومہ نہ ٻاہندی ہئی نہ سمدی ہئی، سدھی بھرا دے کول لڳی آوے ہا۔ ݙاڑھی تے بوسہ ݙے کے آکھیا، سجاد، آندے ویندے کولوں پچھیں آ، کہیں میݙے بابے کوں کفن پوائے یا کوئے نہ؟ رووݨ آلیا رو کے آہدی ہے، سجاد، آندے ویندے کولوں پچھیں آ، کہیں میݙے بابے کوں دفن کیتے یا کوئے نہ؟ نوکر ہاں بابا، نوکر، لکھ واری آکھاں، ہتھ نہیں بھرݨے، نوکر، لکھ واری آکھاں۔ ہائے ہائے۔ سوہݨا لفظ عزادار آکھیا، عزادارو، چلو ایندے بدلے ہک ہور سطر سݨ، میں حسین دا ذاکر ہاں، تیرا مہمان ہاں۔ کوئی جیݙی غریب ہووے نا بابا جی، بھری جوانی کسے دے اڳے ہتھ نہیں بندا۔ میں ہتھ بنھ کے کچھی آلیا تیری منت پیا کرینداں، مجلس اچ وعدہ کر کے ونڄ، کݙاہیں بھل کے ٻچے دے منہ تے نہ ماریں۔ چاچا جی، تساں ویکھا ہوسی جتنے صاحب اولاد ٻیٹھن، یار رووݨ تیرے وس اچ نہیں، ہے تاں تیرے وس اچ ہے۔ چاچا جی، خدا نہ کرے، خدا نہ کرے، کݙیں ٻچے کوں بھل کے منہ تے مریسیں نا، او منہ کیویں چھپیندا ہے؟ اے انج چھپیندا ہے۔ چلو میں پہلے سطر سمجھاواں تے وت میں روایت پڑھاں۔ چاچا جی، ڈھڳ ٻچے ہن کائنات دے جنہاں دے وارث موجود ہن۔ بھئی جان، جوان اوکھا روندن، رو پوون، چاچا بزرگو وت 40 40 سال رت روندن۔ کچھی آلیا، کسے یتیم کوں مریسیں، میں چلو آسان کر کے آکھاں، ہر عزادار کوں سمجھ آ ونڄے۔ وارث آلے ٻچے کوں مریسیں نا، مار کے توں تھکسیں، تیرے پاسے ویکھ کے آکھسی، مار لیا ای نا، ہݨ کھڑوویں اتھائیں، میں اپݨے وارث کوں سݙی آواں۔ کچھی آلیا، خدا نہ کرے، خدا نہ کرے، کدی بھل کے کسے یتیم نوں مریسیں، سر جھکا کے ہکا ڳل کر کے آکھسی، رڄ رڄ مار، جیں چھڑاوݨا ہا او قبر اچ سم ڳیا ہے۔ او منہ تے ماتم کرݨ آلا چٹی ݙاڑھی آلیا، کربلا توں لے کے شام تک جتھاں شمر دا دل آکھیا، حسین دی دھی معصومہ کوں ماریا، رو کے آہدی ہے، ظالم جیویں مارے، اڄ میݙا غازی ہووے ہا۔ ماتم کر، تیرے مذہب وچ ماتم جائز ہے، رو کے آہدی ہے، ظالم جیویں مارے، اڄ میݙا اکبر ہووے ہا، اڄ میݙا بابا ہووے ہا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، بس میݙے حصے دے آنسو آ ڳئے۔ عزادارو، شام دے وچ زندان او ملا جیندی چھت کوئی نہیں۔ آخری رات ہے حسین بادشاہ دی دھی، اتنی رووے کہ سرزمین شام ہلیا، اتنی رنی ہے کہ شام دی نگری ہل ڳئی ہے، یزید دا تخت ہل ڳیا ہے۔ عزادارو، یزید تڑپ کے اٹھے، طیر دے کول آ کے آہدے، طیر کیا شام وچ قیامت تاں نہیں آ ڳئی؟ طیر آہدے، ظالما، قیامت توں گھٹ نہیں، جتنا جلدی ہو سڳدے اے سر زندان اچ بھجوا۔ ویکھ کے آہدے، طیر، ایں سر دے نال شام بچدی ہے؟ طیر آہدے، ظالما، تیکوں نہیں پتا، ایں غریب دی ہک دھی ہے۔ جتنے یار دھیاں دے پیو ٻیٹھے، ظالما، میرا پارا ہوندے، پیو دے سینے بغیر نہیں سمدی۔ ظالما، میرا پارا ہوندے، جݙاں ٻچی زندان اچ روندی ہے نا، شام دی نگری ہل ویندی ہے۔ شبیر دے سر آلے تشت توں رومال ہٹ ویندے، غریب دا سر تڑپ ویندے، کٹیاں رڳاں چوں آواز آندی ہے، میری عالیہ بھیݨ، میری معصومہ کوں کئیں روایا ہے؟ آہدے، وت جلدی کر، سر زندان اچ لے جا۔ اس رت رووݨ آلے قیدی نوں آکھ، حاکم پیا آہدے، بھیݨ کوں آکھ، اڄ دے بعد رووے نہیں۔ چلو، مقدمین دا ہک لفظ یاد آ ڳئے، پڑھدے رہندے ہن، شیعو، عجیب مقدر ہے پیو تے دھی دا۔ جݙاں 10 محرم کوں فوجاں چوں اوکھیاں گزر کے دھی پیو کوں ملݨ ڳئی ہئی تاں پیو دی مک ڳئی ہئی۔ اڄ چاچا جی زندان اچ بابا ملݨ آئے تاں 4 سالاں دی معصومہ دی مک ڳئی ہے۔ او ماتم کر کے رووݨ آلے، طیر سر چا کے زندان دے در تے آ کے آہدے، قیدی، میرا امام تلیاں چیک کے اٹھے۔ آہدے، قیدی، حاکم بابے دا سر ݙتئی۔ حاکم پیا آہدے، بھیݨ کوں آکھ، اڄ دے بعد رووے نہیں۔ اے سطر سمجھ اچ آ ڳئی تاں ہر اکھ دی عبادت ہو ویسی۔ اس وستی آلیا، سجاد دی رت ودی ہے، انج زندان دیاں سلاخاں پکڑیاں نے بھائی جان۔ تے رت رو کے کھڑے آہدے، سپاہی، حاکم کوں ونڄ کے آکھ، میں امام ہو کے وعدہ پیا کرداں، اڄ دے بعد نہ ہوسی۔ یار ہے تاں کر چھوڑو، قدیمی عزادار ٻیٹھے، رووݨا تیرے وس اچ نہیں، ہے تہاݙے وس اچ ہے۔ اڄ دے بعد چاچا جی نہ ہوسی، نہ روسی۔ 23 سال دے دے ضعیف پتر نے 53 سال دے پیو دا کٹیا ہویا سر چایا ہے۔ انج کڑیاں والے ہتھاں تے سر چا کے نا بھائی جان زوار صاحب، اتھ آئن جتھ 4 سالاں دی معصوم بھیݨ مٹی تے ستی ہوئی ہئی۔ سراندی والے پاسوں آ کے کھڑے آہدن، معصومہ، معصومہ، جاڳ، بابا ملݨ آیا ای۔ سیدزادہ بھرا دا آئݨ سݨے، تلیاں ݙیکھ کے اٹھی، ہنکر مار کے آہدی، سجاد، تیری غربت دی قسم ہے۔ اڄ میں بابے دا ادھار لیندی ہاں، میں مٹی تے سمدی ہاں، میکوں بابے دا سر ݙے۔ کچی آلیا، لفظ ادھار ہے۔ سوڈھی اولاد آلیا، سجاد دی رد ودیاں، ہنکر مار کے آہدن، معصومہ، کیڑھا ادھار؟ نکے نکے ہتھ بݨ کے پئی آہدی اے، سجاد، جݙاں مدینے وسدے ہاسے، بابا سفر ونڄے ہا، واپس ولے ہا، میں بابے کوں ملݨ آواں، میݙا بابا ٻیٹھا ہویا، میݙا بابا سم ویندا۔ آہدی اے، سجاد، تیݙی غربت دی قسم ہے، بابا سم ونڄے ہا، میݙو ݙوہیں ہتھ ودھاوے ہا، ہکل مار کے آہدا، معصومہ، آ میݙے سینے تے سم۔ چاچا جی، اللہ گواہ ہے، آہدی اے، سجاد، میں بابے دے سینے تے سماں، بابا ہاں دے نال لایا، سر تے بوسہ ݙے کے آہدا، معصومہ، میݙی تھکاوٹ دور ہو ڳئی ہے۔ ہکل مار کے آہدی اے، سجاد، آپ انصاف نال ݙسا، کربلا توں لے کے شام تک میں ستی کوئنا، میں مٹی تے سمدی ہاں، میکوں بابے دا سر ݙے۔ آواز آندی ہے، میں ہاں نال لیندی ہاں، میکوں گھوڑیاں نال بھڄایا نے۔ صدقہ، صدقہ۔ ہتھ نہیں بھرݨے، میں نوکر ہاں۔ بھلا وی ایݙی ضعیفی جیڑھا سوہݨے ویݨ کر کے روندے پئے ہو، تہاݙی رضائیاں دے پردے سلامت ہووے۔ جیڑھا عزادار اڄاں تک نہیں رنا، سئیں شام دے زندان اچ لے جا۔ حسین دا ذاکر ہاں، تیرا مہمان ہاں، دعا منگی کر چاچا جی سیدزادہ۔ شالا کسے دی دھی دی جھولی چ پیو دا کٹیا ہویا سر نہ آوے۔ وطن آلیا، کیہو جیہاں منظر ہوسی جوانی ماݨے، جݙاں 4 سالاں دی دھی دے ہتھاں تے بابے دا سر آئے۔ اس رنگ دے نال معصومہ بابے دے سر آلے تاج دو ہتھ ودھائن۔ اللہ دی تعالیٰ گواہ ہے، بھائی جان ہتھ ودھا کے آہدی، آ میݙا غریب بابا۔ آواز آندی، آ میݙا بھڄدے گھوڑے دلان آلا بابا۔ صدقہ، صدقہ، شرما نہیں نا بابا، شرما نہیں۔ جیویں تیری دھرتی تے ادا ہے، میں تاں ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے۔ اللہ گواہ ہے، کچھی آلیا، دھی دے ہتھاں تے بابے دے سر آلا تاج ݙے۔ سڄے ہتھ نال سیدزادہ دھی رومال ہٹے، نگاہ کیتی ہے بھائی عاشق، سڄے دیاں زلفاں کھٻے ہن، کھٻے دیاں سڄے ولیاں ہوئیاں ہن۔ اللہ گواہ ہے چاچا جی، 11 ویݨ حسین دی دھی بابے دے سر تے کیتے ہن۔ پہلا ویݨ کر کے آہدی، او جبریل دے پراں تے سمݨ آلا بابا، اکھیں کھولیا، تیݙے قاتلاں دیاں دھیاں نرم بستراں تے سمدیاں ہن۔ آواز آندی ہے، بابا تیݙے بعد میں پتھراں دے تکیہ بݨا کے ودی سمدی ہاں۔ ماتم کر نا بابا، حسین دی دھی دی غربت تے رووݨ نہیں آندا۔ لکھ واری آکھاں، اڳلا ویݨ کر کے پئی آہدی، او جنت دیاں پوشاکاں پاوݨ آلا بابا، اکھاں کھولیا، تیݙے قاتلاں دیاں دھیاں دے ریشم دے لباس ہن۔ آہدی ہے، بابا میݙا او قمیض ہے جیکوں شام غریباں اڳ لڳی ہئی۔ او کچھی آلیا، تیں مر نہیں ونڄݨا، ایہو جیہاں ویݨ کیتے یا شام دی نگری علی ہے۔ علی دیاں دھیاں تے نونہاں معصوماں دے ویݨ تے ماتم کیتے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، بابا، او کون ہا جیں 10 محرم دیگر دے ویلے تیریاں زلفاں چ ہتھ ٻدھا؟ اڳلا ویݨ کر کے پئی آہدی ہے، بابا جیں تیݙے ڳل تے ضرباں ماریاں ہن، بابا کربلا توں لے کے شام تک اتھاں مریندا جتھاں توں بوسے۔ صدقے، صدقے نوکر ہاں بابا، لکھ واری آکھاں میں تھک نہیں ڳیا، میں سجیندا کھڑاں۔ اوکھی روایت تے آ ڳیا، زندگی دا کوئی پتہ نہیں، سوہݨا رو پئے ہو۔ وت ہک ویݨ ہور پڑھداں، جتنے دھیاں دے پیکے ٻیٹھے ہو، او پتر میریاں ماواں تے بھیݨاں دے حصے دا ویݨ ہے۔ چاچا جی، دھیاں کوں بھئی جان پیکاں دیاں ݙتیاں ہوئیاں چیزاں بڑیاں پیاریاں ہوندیاں۔ پہلے تاں بزرگو بابے دا سر انج چائی ٻیٹھی ہئی۔ زوار صاحب ہݨ ہاں دے نال بابے دے سر کوں لائے، رو رو کے ٻیٹھی آہدی، او میݙا سوہݨا بابا، نوک نیزہ تے قرآن پڑھݨ آلا بابا، اکھیں کھولیں ہا جیڑھے عید دے ݙینہہ در پوائے ہانی۔ آہدی اے بابا شام غریباں دے ظلم دے نال لایا نے، کنڈے بند رہ ڳئے، در آہدی اے بابا نہ سڄے سم سڳدی آں، نہ کھٻے سم سڳدی۔ صدقے نوکراں، نوکراں بابا لکھ واری آکھاں، او تہاݙیاں ڄائیاں دے پردے سلامت ہوون۔ اڳلا ویݨ کر کے آہدی اے بابا میکوں وکھرے اٹھ تے ٻلہایا نے۔ آہدی اے بابا تیݙیاں بھیݨاں کوں ٻہوں ماریا نے۔ اڳلا ویݨ کر کے آہدی اے بابا اکھاں کھولیں ہا، میݙو ݙیکھ، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ چلو وطن کچھی ہے، میں تیرے مزاجاں توں واقف ہاں۔ ہک عالم دین دی میکوں سطر یاد آ ڳئی ہے، جیویں انہاں منبر تے پڑھی ہے۔ کچھی آلیو تیں برداشت نہیں کرݨا، اڄ ٻول اجازت ݙے پڑھاں چا۔ بھئی جان سارے عزادار ٻولو، ہے اجازت پڑھاں چا۔ بابا جی معافی منگ کے کسے دا دل ݙکھے تاں نوکر سمجھ کے معاف کر چھوڑیا۔ خان جی حسین دی دھی بابے دے سر کوں ہاں نال لایا، رو رو کے ٻیٹھی آہدی اے بابا اکھاں کھول تے میݙو ݙیکھ، بابا کربلا توں لے کے شام تک جیڑھا ظالم جیڑھے ہتھ نال میکوں تماچے مریندا ہا، آہدی اے بابا اوں کمینے دے ہتھ اچ ہک مندری ہئی، آہدی اے بابا اوہا مندری میں معصومہ دی اکھ تے لڳدی رہی ہے۔ آہدی اے بابا تیݙی قسم ہے میݙی دید مک ڳئی ہے۔ آواز آندی ہے بابا میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ حوصلہ، حوصلہ۔ چلو جنہاں ویݨاں نال تہاکوں پیار ہے، مستوراں دے ویݨ سݨدے پئے ہو۔ آ ڳئی ہے شام دی ملکہ معصومہ دی مکاݨ جھلݨ۔ کچھی آلیا حسین دی آواز آندی ہے، معصومہ، بابے دے بعد کیویں ودی نبھدی ہئی؟ کچھی آلیا آہدی ہے، بابا میں نہ ݙسیندی، میرے گواہ کولوں پچھ لے۔ بھئی جان گواہ دا نام ہے چاچا جی حسین، کہیں لے سڄے ݙیہدن، کہیں لے کھٻے۔ ہکل مار کے آہدی ہے، بابا سڄے کھٻے نہ ویکھ، میرے گواہ کولوں پچھ لے۔ سید آہدے سکینہ تے کیڑھے تیرے گواہ ہن؟ آہدی اکھاں کھول تے میݙو ݙیکھ، رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے شامی ظلم کمائے پہلے در لہے، ودا چادراں لٹی۔ چلو تھک پیاں تاں میں اتھے چھوڑ ݙیواں، لیکن نہیں جنہاں ویݨاں نال میں تیرے مزاجاں توں واقف ہاں، میری کچھی کوں پیار ہے۔ حسین دی دھی دنیا توں ٹر ڳئی ہے۔ سجاد بھیݨ کوں سوہݨا کفن پوایا ہے۔ میں پڑھ چھوڑے، تساں چپ کر کے سݨ چھوڑے۔ ٻولو کفن ہا چاچا جی، سارے عزادار ٻولو کفن ہا۔ چاچا جی ٻولو کفن ہا بھئی جان۔ کفن او ہا جیڑھا رل موئی دا میلا چولا ہا۔ کچھی آلیا کائنات اچ پہلا جنازہ ہے جیکوں چاوݨ آلا قیدی ہے۔ بھئی جان میت دی قیدی ہے، انج کڑیاں آلے ہتھاں تے رسیاں آلی بھیݨ دا جنازہ چایا ہے۔ زندان اچوں پہلا قدم شام دی ڳلی چ رکھے۔ شامی ہس کے آہدن، قیدی رت کیوں ودھ ڳئی ہئی؟ سجاد دیوار دا آسرا گھدے، رت رونن تے رو رو کے کھڑے آہدن، میکوں لوکو سجاد آہدے نہ، میں موئی ہوئی بھیݨ چائی آنداں۔ سارے سر دا ماتم، رت رو کے آہدن، اے گٹھڑی نہیں، جنازہ۔ سجاد دے کول آئین، ہکل مار کے آہدن، قیدیو، کون مر ڳئی؟ رت رو کے کھڑے آہدن، میں غریب دی بھیݨ ہاں، تیں مر نہیں ونڄݨا۔ آہدی ہک واری میت توں کپڑا ہٹا۔ بھائی جان، عورت کپڑا ہٹائے، ایہو جیہاں منظر ݙٹھے۔ ایہا عورت موت تے ماتم کر کے آہدی ہے، قیدی، کیہو جیہاں بھرا ہے جیڑھا بھیݨ کوں کفن ہی نہیں پوا سڳیا۔ پٹݨا ہی تاں میݙو ݙیکھیں، سجاد دی رت ودھی ہے، رت رو کے کھڑے آہدن، مسافر میں او مدینے دا، میں تے اتنی غریبی ہے۔ رت رو کے کھڑے آہدن، کفن دی جھا معصوم کوں اوہو چولا۔ جی بابا، میں نوکر ہاں، حق بݨدا میں اتھائیں چھوڑ ݙیواں، لیکن ہتھ ٻدھن تیݙیاں روندیاں اکھیں دی قسم ہے۔ کچھی آلیا سجاد بھائی جان، پہلے تاں بھیݨ دا میت چاچا جی اینج چائی آندے ہن، ایں ویݨ دے بعد چلو میں آسان کر کے آکھاں، ہر آدمی کوں سمجھ آ ونڄے۔ چاچا جی، تساں کائنات وچ ویکھیا ہوسی، زمانے دا دستور ہے، کسے بھرا دی بھیݨ مر ویندی ہے، جݙاں جنازہ گھر توں ٻاہر آندے، ہمسائے اوں جنازے کوں کندھا ݙیندن، اوں جنازے تے پھل سٹیندن۔ کچھی آلیا، جݙاں سجاد بھیݨ دا میت چا کے جامع مسجد دے دروازے تے آئے، لوگ جمعہ پڑھ کے ٻاہر آئے، سجاد دے پاسے ویکھ کے انہاں شامیاں ہسݨا شروع کیتا ہے۔ جتنے حلقے دے ماتمی ہو، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ سجاد بھیݨ دا میت ہاں دے نال لے تے رت رو کے کھڑے آہدن، خداوندا، او گواہ رہویں، رہی حیدر دی شمرے توں۔ رت رو کے کھڑا آہدے، متاں میت کوں آ مارن، میں ہاں دے نال۔ چلو، زندگی دا کوئی پتہ نہیں، میں اتنے ویݨ پڑھے کھڑا نہیں ہاں۔ جتنے حلقے دے ماتمی ہو، چاچا جی تکلیف ݙیساں، ہتھ بلند کرو۔ جتنے حلقے دے ماتمی ہو، الحمدللہ، سارا مجمع حلقے دا ماتمی ہے۔ ایں ویݨ تے رووݨ نہ آوے، سر دا ماتم کرایا۔ کچھی آلیا، کائنات وچ پہلا بھرا ہے جیں بھیݨ دی قبر دا نشان مٹایا۔ باقر آہدے، بابا، میݙی پھپھی دی قبر دا نشان کیوں مٹایا؟ رت رو کے آہدن، باقر ٻچڑا، ہر ملک دا، ہر مذہب دا قانون ہے۔ باقر آہدے، کیڑھا قانون؟ بھیݨ دی قبر تے سجاد جھݨے۔ رت رو کے آہدن، ایہو قانون ہے۔ کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہائے ویندن۔ رت رو کے آہدے، میں رسیاں نال سکینہ کوں قبر دے وچوں۔ واہ، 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 سبحان اللہ۔